ما هي اكثر لاعب مهاجم شارك في 8 مقابلات، كان مجتهد، حاول يعطي اقصى ما عنده. شفنا اللي كانوا خط الهجوم ما كانش في كاس، شفنا صفيان بن جديده، اليوم شفنا خابه. عندنا 3 مهاجمين باهين، لكن احنا من حقنا باش نشوفوا شكون الافضل وشكون يؤدي اكثر ويعطي اكثر للفريق. 3 ما قصروش، لكن ديما نطلب اكثر، سورتو عمل منهم واكثر افيكاسيتي. بالنسبه للمذكور لعب مقابلات كاساسي، ملي دخل نهيري على اليمين وبنتايك على اليسار لقينا شويه توازن، لكن نقول المنافسه في صالح الرجاء. قد ما يكونوا في كل مركز لاعبين في مستوى باهي ومستوى قوي يخلي اللي كونوا الرجاء عنده اكثر حلول، والمنافسه راهي تقوي في لاعبين اللي كيراه فما منافسه يولي يزيد يجتهد اكثر باش يحافظ على المكان نتاعو، في لاعبين يهبط يديه وما يقدرش باش يطور المستوى نتاعو. اليوم لو نيفو يتطلب فلما تكون قوي وقت فما منافسه وتصبر، وقت تجي الفرصه نتاعك تحاول باش يكون الاداء نتاعك يكون ممتاز. 4-1 سي بيان باسكو سا بروف اوسي كون بي ماركي 4 بي دون ان ماتش. Donc cette semaine on s'est bien entraîné, on a bien travaillé, donc c'est aujourd'hui que c'est logique que la victoire soit pour nous parce qu'on a tout donné. Donc maintenant il faut se reposer et puis continuer à travailler parce qu'on sait très bien qu'on est encore loin du niveau qu'on doit avoir. Et voilà, donc je souhaite déjà bonne récupération à tous mes coéquipiers et revenir encore plus fort pour enchaîner la phase de la Champions League et le championnat. Je pense que depuis la première journée, j'ai dit ce que je pensais d'eux. Les fans du Raja sont déjà des fans qui... Ça fait partie de ma raison pour laquelle je suis venu ici au Raja, parce qu'ils sont merveilleux, ils sont fantastiques. À chaque match, ils nous poussent. Même si souvent ils sont durs, mais ça fait partie du fanatisme. Et voilà, donc pour moi c'est quelque chose, c'est le plus que le Raja a par rapport aux autres équipes. كما شفتوا المقابلة أول ما كانت سهلة وكنا منهزمين 1-0، عرفنا كيفاش نجيو المقابلة ونعدلنا النتيجة والحمد لله على هاد لو فيكتوار. اون دوزيام ميطون كنا بيان ابليكي، سمعنا لي كونسي تاع المدرب تاعنا، الحمد لله على 3 نقاط هادي، وان شاء الله هاد التوقف هذا راح يكون في صالحنا ان شاء الله باش نزيدو نسترجعو المكانة تاعنا. بيان سي انكرويابل، لي سيبورتير معروفين داخل ولا برا، سي كيف ما عندهمش مشكل. نشكرهم بالمناسبة على الحضور تاعهم، وان شاء الله نبقاو نفرحوهم ان شاء الله من فوق.